بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم میرے پیارے دوستو، سوشل میڈیا دے ذریعے یا اوں سارے تعلقات دے ذریعے یا ہیندے ذریعے، تہاکوں پتہ ہے ساݙا 15، 20 ݙیہاڑے تھی ڳئن، پہلے معرکہ کھوسے نال تنازعہ چلدا رہ ڳئے، اوندے بعد ولا جیڑھے نا معرکہ بزداریں نال ساݙا تنازعہ شنازعہ چلدا کھڑا ہئی، جیڑھا 302 دا اساں صلح کرا کے آئے، 324 دی صلح کرا کے آئے سے۔ اوندے وچ جیڑھے نا معرکہ پتافی دا، کالے خان پتافی دا تے معرکہ بزداریں دا، انہیں دی آصف خان بزدار تے بلال خان بزدار دا، انہیں دا اساں مسئلہ ٹھہی کروا کے آئے سے۔ اساں خیر اچ ہتھ پاتے سے، الحمدللہ۔ اساں پہلے وی انہیں کوں کائنا جواب ݙتا، ہݨ وی اساں جواب کائنی ݙیندے پئے، ساݙا اونویں خیر والے پاسے کارکردگی ہے پئی۔ تے ولا اڄ 12 تاریخ ہے، 13 تاریخ ہے تے 10واں مہینہ 2024 ہے۔ تے انہیں دوستیں دا میں تہہ دل کے شکریہ ادا کرنا پیاں، ولا اوں کارکردگی دے وچ ہتھ پاتی پئن تے مسئلے کوں کلوز کریندے پئن۔ سردار مٹھو خان شاہانی دی مہربانی ہے، سردار محمد خان چانڈیا دبئی چوں، اوندی مہربانی ہے، سردار ایوب خان بجرانی ہے، اوندی مہربانی ہے، ساݙا چھوٹا بھائی حسن خان، اوندی مہربانی ہے، سردار مختیار خان لنگاہ دی مہربانی ہے، ٻئے سارے دوست ہن، سردار مختیار خان چانڈیے دی مہربانی ہے، تے باقی دوست وی کافی سارے ہن۔ تے انہیں اتھاں تے جاوید خان چانڈیے دی، خالد خان شاہانی دی، انہیں دی مہربانی ہے، اساں تہہ دل کے شکریہ ادا کرنے ہیں۔ تے باقی جیڑھے دوست ہن، انہیں دی وی مہربانی ہے۔ ول ساݙے ماموں ہن، خاص کر کے انہیں دا پورا جیڑھا صلح دے وچ، ݙوہیں دے وچ اختیار ہے۔ چیف آف لنگاہ سردار شیخ رمضان حسین لنگاہ دی مہربانی ہے۔ اے سارا کٹھ کرواوݨا، پہلا ولا انہیں دوستیں کوں کھانے کھواوݨے، اٹھالݨا، ٻلہاوݨا، درک بھڄ کرݨی، ساری کارکردگی ساݙے ماموں دی، ایندا اساں تہہ دل کے شکریہ ادا کرنے ہیں۔ جتنا وی ہووے، پاݨی وچ سوٹا مارو، پاݨی جدا نہیں تھیندا۔ اساں انشاءاللہ تعالیٰ پہلے وی ہکو کجھ ہاسے، ہݨ وی اونویں اساں ہیسے پئے، ساری زندگی ایویں رہسوں۔ جیڑھے ساݙے مخالف ہن، ڳالھ کریندے پئن بھئی انہیں دی آپت وچ اے وی ڳالھ ہے، او وی ڳالھ ہے، بالکل غلط ڳالھ ہے۔ ایں ڳالھ کوں، ساݙے گھر دا مسئلہ ہوندے، تساں ایں ڳالھ کوں نہ چھیڑیا کیتا کرو، تہاݙی مہربانی ہوسی۔ باقی کارکردگی ہݨ تہاکوں جیڑھا نا اے شیخ صاحب دی، اوندی مہربانی ہے، اے ہݨ تہاکوں ݙسیسن وی، چند دوستاں دا ناں وی گھنسن کجھ جیڑھے اساں بھل ڳئے، انہاں دا خاص کر کے اساں شکر گزار ہیں، مہربانی ہے۔ اے ہݨ ماموں ساݙے شیخ، چیف آف لنگاہ سردار شیخ رمضان حسین لنگاہ تہاکوں بیان کریسن۔ السلام علیکم، ساری سنگت کوں سلام تھی ڳیا، ساری سنگت کوں دل کے سلام تھی ڳیا، محبتیں بھریا سی۔ اللہ تہاکوں سلامت رکھے، ساری سنگت کوں، دیس والیں کوں، پردیس والیں کوں اللہ خوش رکھے خداوند کریم۔ اے جیڑھا سی مسئلہ حل کھڑا تھیا کھڑا، ایں ساری سنگت آئے سانے سی، ساری سنگت دا شکریہ ادا کریندوں۔ بالکل، بالکل۔ سݨے ویسی گندی ہک ہوا گھلی کھڑی ہے۔ بالکل، بالکل۔ ایندے اچ ساری سنگت نے اچھا کردار ادا کیتے، جیندے وچ سردار محمد خان چانڈیا، اللہ کوں سلامت رکھے سی۔ دبئی چوں۔ دبئی چوں انہیں دا وݙا ہک کردار ہے، اللہ انہیں خوش رکھے۔ انہیں ہک اپݨے محبتیں دا ہک اپݨا ثبوت ݙتے، اللہ خوش رکھے۔ ایندے بعد سردار ساݙا پیارا بھرا مٹھو خان شاہانی، اوندی مہربانی ہے سی، اللہ انہیں کوں خوش رکھے سی۔ اپݨا مختیار خان چانڈیا سی، اللہ کوں سلامت رکھے۔ تے مختیار حسین ممبر ساݙا لنگاہ، اللہ کوں خوش رکھے، ایندا وݙا کردار ہے سی۔ بشیر خان شاہانی تھی ڳیا سی۔ شیر علی خان عمرانی، ساݙا پیارا بھرا ہے، قابل احترام ہے، اللہ کوں خوش رکھے۔ راشد خان لنڈ سی، شریف خان لنڈ ساݙے پیارے بھرا ہن سی، اللہ انہیں کوں خوش رکھے، انہاں دا وݙا کردار ہے، ساری سنگت دا کردار ہے، اللہ انہیں کوں سلامت رکھے۔ حضور پاک شاہانی تھی ڳیا سی۔ ولا ساݙا پیارا بھرا ہے سی ایوب خان بجرانی، اللہ انہیں کوں خوش رکھے۔ انہیں دا بہت بڑا کردار ہے، انہیں ݙینہہ رات ہک کر ݙتے۔ اللہ انہیں کوں سلامت رکھے سی۔ سردار امجد خان لشاری ساݙا چیف، اللہ انہیں کوں خوش رکھے، ایندی مہربانی ہے سی۔ ساری سنگت دی مہربانی ہے۔ اعظم خان پولی سی، کاظم خان ساݙا بھرا تھی ڳیا، ساݙا چھوٹا بھرا ہے کاظم علی سی، اللہ کوں سلامت رکھے۔ ساری سنگت دا تہہ دل نال شکریہ ادا کریندے۔ اور کئی بھرا دا اگر ناں ساکوں نہیں یاد، اساں اوندے کے معذرت منگسوں، ساری سنگت دی مہربانی ہے۔ خاص طور تے سردار جان محمد خان کھوسہ، اللہ کوں سلامت رکھے، ایندا ہک وݙا کردار ہے۔ محبتیں بھریا اپݨا پیغام ݙتے نے ساری سنگت کوں، ساری سنگت کوں اپݨا موبائل دے ذریعے خود انہاں ٻہوں سارا کردار ہے۔ اللہ انہیں کوں سلامت رکھے۔ ݙوہیں مسئلے، مہربانی ہے، سارے قابل احترام ہیں، اللہ انہیں خوش رکھے۔ اور سردار خضر خان لنگاہ، ایندی مہربانی ہے، ایں وی اپݨے دوستیں کوں آکھ کے چدھاروں ساݙے نال محبتیں نال کھڑے ہن اور کھڑے رہ ڳئے ہن، سارے اپݨے بھڑینجن، اللہ انہیں کوں خوش رکھے۔ اور ساری قوم دا شکریہ ادا کروں جیڑھے ساݙے نال کھڑے رہ ڳئے ہن، اور ساری سنگت دا، انہیں دی مہربانی ہے۔ اور سردار محبوب خان ہک ٻہوں اچھا ہک کردار ادا کیتے، اللہ انہیں کوں سلامت رکھے۔ اساں ایکوں ہک عزت ݙتی سے، اوکوں ولا وی کوئی اپݨا قوم دی پڳ ٻدھویسوں، اور ساݙا قوم دا چیف ہے، اور چیف راہسی، اور چیف ہے۔ ٹھیک ہے سئیں، باقی تھی ویندے، مثال طور تے انہیں کوئی غلطی تھی ڳئی ہے یا ڳالھ بات تھی ڳئی ہے، ٹھیک ہے، اوں شے دی اساں معذرت منگدے ہیں، کوئی مسئلہ کائنی، بھرا ہے ساݙا، اپݨا بھڑینجا ہے، پتر ہے۔ انہیں ہک پیارا ہک کردار ادا کیتے، اپݨے ہک صبر دا ہک اپݨا ملاحظہ کیتے نے، انہیں ٻہوں ہک صبر کیتے، انہیں دی مہربانی ہے۔ ساݙے سردار آصف خان لغاری صاحب، سردار محبوب خان، تے ساݙے بھرا کالا خان پتافی دا ہک ٻہہ کے محبت نال فیصلہ کیتے، اساں انہاں دا وی تہہ دل کے شکریہ ادا کریندوں۔ ٻہوں اچھا کردار ادا کیتے نے، ٻہوں ہی اچھا کردار ادا کیتے نے۔ ساری سنگت دی مہربانی ہے۔ اپݨا ساݙا بھرا تھی ڳیا خالد خان شاہانی، ساری سنگت دا ہک احسان ہے۔ ٹھیک ہے سئیں، اللہ تہاکوں سلامت رکھے۔ باقی ساݙا چیف ہے، ساݙا سردار ہے، اور سردار ہے، ساݙا بھرا ہے، قوم دا سردار ہے، ایویں سردار راہسی اور ہے پیا، ہوسی پیا۔ ٹھیک ہے سئیں، اتھاں وی اساں ایندے نال کھڑے ہیں، اتھاں وی ایندے نال کھڑے ہیں، شانہ بہ شانہ کھڑے ہیں۔ قوم دے نال جیڑھا سئیں مخلص ہوندے، او ایویں کھڑدے۔ اور ساری قوم دا شکریہ ادا کریندوں۔ ایندے وچ کہیں زیادہ اے جیڑھا نہیں سسٹم کیتا کہ اساں ونڄ کے جھیڑا کروں، کشا کروں، اساں سارے دا شکریہ ادا کریندوں۔ ٹھیک ہے سئیں، ساری سنگت دا شکریہ ادا کریندوں، سارے بھرا دا شکریہ ادا کریندوں۔ ساݙے خاطر سارا وسیب ساݙے بھرا ہن، قابل احترام ہن۔ کوئی قوم ہے، ساݙے سردار لغاری ہن، سردار کھوسہ برادری ہے، شاہانی برادری ہے، ساݙے جیڑھے وی ساݙے بھرا ہن، بزرگ ہن، ساݙے قابل احترام ہن۔ اساں انہاں دا دلوں ہک شکریہ ادا کریندوں۔ ساݙے بھرا ہن اور بھرا راہسن، ساݙے فخر ہن۔ اللہ انہاں کوں سلامت رکھے، سارے بھراواں کوں سلام تھی ڳیا، دیس والے کوں، پردیس والے کوں، سارا خاص طور تے پردیسی بھرا کوں اللہ انہاں کوں سلامت رکھے، سارے کوں محبت بھریا سلام تھی ڳیا۔ السلام علیکم۔ ٻہوں مہربانی سئیں، جتنا ساݙے دوست ساݙے واسطے قابل احترام ہن، سردار شیر خان عمرانی صاحب، سردار امجد خان لشاری صاحب، ساݙے واسطے قابل احترام ہن، ساݙے واسطے صلح دا اختیار ادا کیتے نے۔ اساں انہاں دا تہہ دل کے شکریہ ادا کریندے ہیں، خاص کر کے سردار مٹھو خان شاہانی دا، محمد خان چانڈیہ دا، کالے خان پتافی دا، عامر گاپے دا، جتنا دوست سارے ہن سنگت۔ ساݙے، اساں انہاں دا تہہ دل کے شکریہ ادا کریندے ہیں۔ ہݨ تساں غلط ویڈیو بالکل کوئی نہ بݨیسو۔ اساݙا اڄ انشاءاللہ تعالیٰ اڄ معاملہ سارا مکمل تھی ویسی، خیر دی خبر وی آ ویسی، ولا اݙوں وی ویڈیو آ ویسن۔ اساں کہیں دی دل آزاری تھئی ہووے، اساں انہیں کی معذرت کریندے ہیں۔ باقی ٻئی نیکسٹ ٹائم تساں ویڈیو غلط کوئی نہ پیسو، مہربانی کرسو، پوری ویڈیو ساݙی یوٹیوب تے ݙیکھسو، فیس بک تے ساݙا پیج بݨے ہوئے اوندے تے ݙیکھسو۔ اور جیڑھا غلط ویڈیو لیسی، ساݙا او رشتہ دار نہ ہوسی۔ بالکل۔ کیوں او بھا کوں سمجھو ہک لمبا لیندا پئے۔ لمبا لیندا۔ ٹھیک ہے، او ساݙا دوست نہ ہوسی جیڑھا غلط ویڈیو لیسی۔ پہلے وی ہٹ ڳئے۔ ٹھیک ہے، اساں تہہ دل کے تہاݙا شکریہ ادا کریندوں، اساں معذرت کریندے پیوں، تہاݙی مہربانی ہوسی۔ اے بھا مسمدی پئی اے، کوئی مسماں ݙیو۔ بالکل۔ ٹھیک ہے بھائی جان، تہاݙی مہربانی ہے۔ اور اساں ایں لائق اساں کائنی، اساں جھیڑے لائق اساں نسے۔ ٹھیک ہے، اساں ہک شریف لوگ ہیں، اساں ہک امن دا پیغام ݙیوݨ چاہندے ہیں۔ ٹھیک ہے، اساں ہک شریف اور سادے لوگ ہیں، اساں ہک امن دا پیغام ݙیوݨ چاہندے ہیں۔ اور ساری سنگت کوں ساݙی ایہا ریکویسٹ ہے، سارے رشتہ داریں کوں غلط ویڈیو، کہیں کوں غلط ڈاؤٹ وغیرہ اے نہ ݙیسو، تہاݙی مہربانی ہوسی۔ اساں انہیں بندیاں تہہ دل کے شکریہ ادا کریں جنہیں ساݙے کولوں پچھے نے ویڈیو دے ذریعے، فیس بک تے کمنٹ کیتے نے یا کجھ کیتے نے، ساݙے فون کریندے رہ ڳئے، کوئی مسئلہ مسائل، کوئی گھاٹا وادھا۔ اساں انہیں بندیاں تہہ دل کے شکریہ ادا کریندے ہیں۔ اساں پہلے وی ہٹ ڳئے سے سارے دوستیں کوں، کوئی غلط ویڈیو نہ بݨیسو، نہ کہیں کوں مندا ڳالھ کڈھیسو، نہ کشا۔ تے آئندہ وی تساں خیال کریسو، ہک ٻئے کوں غلط ویڈیو نہ پیسو، مندا ڳالھ وی نہ کڈھیسو۔ ساݙا او دوست وی کائنا ہوسی، رشتہ دار وی کائنا ہوسی، جیڑھا غلط کم دو ویسی۔ غلط، غلط۔ ہاں، بالکل، ٻہوں، ٻہوں، ٻہوں مہربانی سارے دوستیں دی۔ ایں ٹائم اساں تہاݙے کول اجازت گھندے پئے ہیں۔ انشاءاللہ تعالیٰ سردار مٹھو خان دی، محمد خان چانڈیہ دی، امجد خان لشاری دی، شیر خان عمرانی دی، سارے دی دوستیں دی، ساݙا خاص کر کے ساݙا رشتہ دار ہے مختیار خان، ایوب خان بجرانی، ممبر صاحب، ایوب خان بجرانی دی، مختیار خان چانڈیہ، جاوید خان چانڈیہ، خالد خان شاہانی، جتنا وی دوست ہن ساݙے ایندے وچ کارکردگی وچ، انہاں دا اساں تہہ دل کے شکریہ ادا کر، جنہاں دا ناں نہیں سکے گھن سڳدے پئے، بالکل معذرت کردے پئے۔ تے ہے تے ویڈیو دے ذریعے پیغام، تے پوری ویڈیو ساݙی یوٹیوب تے ݙیکھسو، فیس بک تے ݙیکھسو، ٹک ٹاک کوں لائک کریسو، چنڳے چنڳے کمنٹ کریسو، ٻہوں مہربانی۔ اللہ سئیں تہاݙے مال رزق کاروبار برکت پاوے۔ السلام علیکم۔ ساری سنگت کوں سلام تھی ڳیا، ساری سنگت کوں اللہ تہاکوں سلامت رکھے۔ مہربانی، سلام تھی ڳیا۔